اللہ دی عبادت ایک حصہ پردے داراں نال ایک حصہ اپنے صحابہ نال تاریخ دی انجے ویلے دمی نہ رات شہادت دے چند جملے پڑھیں جو دن دی مجلس تھی تاکہ تیری عبادت ہو جائے لیکن چاہتا ہے ہم جو حسین دی یوسف دی شہادت دے چند جملے دمی رات فرمین حجاج ابن مسروق جی آقا تاریخ دیا نے میرے آقا دے موزن دا نام ہے مدینے تو کربلا ہر منزل دے اذان حجاج ابن مسروق دیتی ہے دامی دی رات بلا کے پیالن آج دی اذان تو نہیں آج دی اذان میرا اکبر دیسی کیونکہ مولا امام دا حکمان کے میرے آقا نے کربلا دی ریت پہ تیمم کی تے کہ میری گیر نالا کیا کہے اللہ اکبر جویں ماما قرآن پہیاں پڑھ دیا نہ دیا ون مائیاں بند کرو قرآن میرے اکبر دی آخری اذان سن لو ادا درو اذان دے بعد میرے آقا نے تیاری کی دی صحابہ کو رہے نہیں مولا پہلے اساں وسائیں ہاشمیاں نہ ٹورو اساں موجود آئیں تاریخ آدین پنجاب مہمان مظلوم دا پہلے حملے شہید ہوئے حال تک مہمان نو بیٹھے رہے ہیں جو اکبر آ گیا کہ بابا ہن اجازت ساڈے جملے جو حضرت نے فرمائے نہیں تو جوان ہے میں ضعیف ہاں اتنی عمرہ موت نہ تاریخ آدین انکار نہیں کیتا لیکن روایت دے الفاظ ان سر تو لے کے پہلے تھی لکھے اگلے جملے ورخا اے نئے اے پتر نو ویکھ کے وقت ڈھائی مار کے رونے کربلا دا غریب کفن پوائے دات الانک والا کے وانج پہلے پتھیاں دا سلام کر رہا خیام اے نزادہ رو تاریخ دیان اکبر نہیں اکبر دا جنازہ و دا کرتا ہا کئی سین سینہ چون دی آئی کوئی سین داڑی چون دی آئی کوئی ہاتھ چون دی آئی اور پہلا شہید ہے جنہیں ترن تو پہلے علی دیاں دیاں ماتم کی تے اللہ درو آپ سوچ دے خیمہ جو اکبر دے جوان پہ ڈردا پردے داراں دی حالت کیڑی اسی اکبر نہیں اکبر دا جنازہ کوئی آدھی آئی وا محمد آ کوئی آدھی آئی وا علی آ کوئی آدھی آئی وا حسید آ ہوں جنا خدا حافظ کر کے ڈرن نہ خیام دوبائے آ کے گھوڑے تے سوار ہوئے حق لائیے ایک واری والا کونے بی بی آدھی تیری پتھیاں میں نو سینہ چمن دے بد تیاری کی دیے جناب اکبر حق لائیے ایک واری والا کون بی بی آدھی تیری دوسری پتھیاں میں نو داری چمن دے ازادر ہون ٹولن اکبر سواروں کے چند قدم دور گئے جو چھوٹے چھوٹے دو ہاتھ قدمہ دے آئے لوگ کے پہ پوچھتے ہیں کونے بی بی آدھی ہے پہلے ملن علی ماما آنی میں تیری چار سال دی بہڑا بی بی آدھی اکبر انہاں دے قدر آ لائے ایک ماں سینہ چمی میری داری چمی میں نہیں آدھی جو لے آ بی بی آدھی منت لا پیر رکھا وہاں چکڑ میں تیرے پیر چونیا میں کیا جام دائی ناز کرے دی ویسا شبیہ پیغمبر تے پیر چونیا اجر حکمر اللہ زادہ رو جدا ہن دور اکبر چند قدم دور گئے نو بڑی ہوئی کھو کا یہ ایک واری والا کونے بی بی آدھی میں حبش دی ملکہ ماں حکم بی بی آدھی حکم نہیں نے رکابہ دے زور دے کے جھک میں لڑکے نات دا جینیاں خیمہ دا منظر بیکا ازادار و حافظ سامر اوپر دے آئیں جدا لڑکے نات دا جائے دکھے چبی سالہ دا زہید سجاد ایک پاسے باکر بے پاسے سکینہ دے آدھر ہر کہیں کو ملے غریب حیران ملی پر آدھر تے کربلا سمرے میں شاہ رکھے دیا شام دا کریاں بیمار بھرانو ملی ون اللہ دارو والے جناب اکبر تو بھران ملین وجدہ دورین بابر
ਲਾਉਂਦੇ ਆ ਡੋਰੇ ਇੱਕ ਦੋ ਚਾਰ ਦਫਾ ਨਹੀਂ ਉਲਮਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ 19 ਦਫਾ ਡੋਰਿਆ ਸਰ ਜਦਾਂ ਚਾਰ ਕਲਮ ਦੂਰ ਵਜਿਆ ਹੱਕਾਂ ਮਾਰ ਕੇ ਆਖਣਾ ਇੱਕ ਵਾਰੀ ਵਾਰਨਾ ਜੀ ਉਹ ਬਾਬਾ ਕਹਿਵੇਂ ਫਰਮਾਉਂਦਾ ਮੈਨੂੰ ਸੀਨਾ ਚ ਮੰਨੇ ਕਦੀ ਫਰਮਾਉਂਦਾ ਮੈਨੂੰ ਨਾਲੀ ਚ ਮੰਨਿਆ ਅਦਾਦਾਰ ਹੋ ਜਾਂਦਾ ਛੇਕੜੀ ਵਾਰ ਵੀ ਟੁੱਟੇ ਮੇਰੇ ਆਗਾ ਨੇ ਹੱਥ ਲਵਾ ਦੇ ਬੁਲੰਦ ਕੀਤਾ ਮੇਰਾ ਮਾਲਿਕ ਗਵਾਰ ਹੈ ਮੈਂ ਉਹ ਪੁੱਤਰ ਪਿਆ ਟੁੱਟੇਨਾ ਜਿਹੜਾ ਸਾਗੀ ਮੇਰਾ ਨਾਨਾ ਮੁਹੰਮਦ ਅਰੇ ਮੈਂ ਨਾਨੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਦਾ ਮੁਸ਼ਤਾਕ ਹਾਂ ਮੈਂ ਅਕਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਗਲਾ ਅੱਜ ਲੋਕੋ ਮਹੱਲਾ ਵਾਂਜੋ ਮੇਰਾ ਲਾਲ ਹੁਣ ਨਾ ਬੋਲੇ ਸਾਂ ਟੁੱਟ ਗਏ ਅਕਬਰ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਦੀ ਮੌਤ ਵੇਖਿਆ ਆਈ ਵੰਜੇ ਦਰਸ਼ਾਲਾ ਛੇਕੜੀ ਸਵਾਲ ਪੂਰਾ ਕਰ ਸਕੇ ਗਰੀਬ ਦੀ ਆਪਣੀ ਕਿਸਮਤ ਅੱਲਾ ਦਾਰੋ ਜਦਾ ਅਕਬਰ ਆਇਆ ਬਾਬਾ ਇੱਕ ਘੁੱਟ ਪਾਣੀ ਦਾ ਗਰੀਬ ਕਬਰ ਛੇਕੜੀ ਵਾਰੀ ਪਾਣੀ ਮੰਗਿਆ ਤੈਨੂੰ ਬਾਬਾ ਬਿਲਾ ਨਾ ਸਕਿਆ ਵੰਦਨਾ ਨਾ ਕੌਸਲ ਅੱਜ ਰੁਕਮ ਅੱਲਾ ਘੋੜੇ ਪਿਆ ਘੋੜਾ ਮੇਰੀ ਜਵਾਨੀ ਜੁੜ ਨਹੀਂ ਸਕਦਾ ਨਾਨੇ ਦੀ ਉਮਰ ਲਾ ਸਰ ਜਾ ਕੇ ਨਾਨੂ ਤੇ ਰੱਖਿਆ ਫਰਮਾਇਆ ਗਰੀਬ ਦਾ ਹਾਂ ਨਹੀਂ ਭਰਾ ਹੁਣ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ ਵਾਦੀ ਹਾਂ ਨਹੀਂ ਭਰਾ ਵੱਧ ਹਿੰਮਤ ਕਰਕੇ ਬੁੱਧ ਦਾ ਚਿਹਰਾ ਬੁਲੰਦ ਕੀਤਾ ਵਾਲਾ ਖਤੋ ਵਾਲਾ ਖਤੇ ਆਪਣੇ ਰੁਖਸਾਰ ਬੁੱਧ ਦੇ ਰੁਖਸਾਰਾਂ ਤੇ ਰੱਖੇ ਨਾ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲ ਮੈਂ ਮੇਰੇ ਨਾਲ ਆਰਾਮ ਤੇਰਾ ਕਰਬਲਾ ਗਰੀਬ ਬਾਬਾ ਅੱਜ ਐਨ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲ ਅੱਜ ਰੁਕਮ ਅੱਲਾ ਅੱਜ ਰੁਕਮ ਅੱਲਾ ਰਾਵੀਆ ਦੇ ਮੈਂ ਸਾਰਾ ਦਿਨ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਗਰੀਬ ਕੇ ਲਾਸ਼ ਤੇ ਦਾਈ ਮਾਂ ਕਰਨਾ ਹੋਵੇ ਅੱਜ ਹਿੰਮਤ ਦਾ ਪਹਾੜਾ ਲੇਕਿਨ ਜਦਾ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਆਏ ਗਰੀਬ ਦਾਈ ਮਾਂ ਮੌਤ ਵਾਲਾ ਫਿਰ ਬਾਦਲ ਮੌਤ ਵਾਲਾ ਯਾਦ ਮਿਲਣ